زي أقول التلفزيون إيرتراي عز السلامتنا تقبلوا ذي خبركم تعتدلتي كم يتمسيو نلو محامس كلتا سنة كلتا شن عسران كلتا ساعة تشعات استدالوا زينا مسنا دو نفيلم علينا بيتروس منكسي سنة يمكتتا لنا تمنقوا بقندنا تبتاتو كنفيلم هاجروا مرمرة شمنا كفلي قبل شمنتك 17 سنة كوهابي صنبلنا تنتا بواشنطن دي سي كبابيان بالعل دمقات تخبيرو لومي بزتقبر مرمراتات حدا زيقا بكورونا فيروس ملكافو كرقاقت سنقول له حدا دمما تفانيو هاجرات وشمت عرب بالعلي روسيان بيلاروس نستو السنة زي حقاوي بيناو القراتات كم زي صنبرو أفليتان جيني ودو حورات هاجرات بوشتاو قدايات هاجرات متتاو كم مقبار كحية بسويعة بريزيدنت تركي رسيب طيب إردوغان مس غريخ كايد زنح زرب نايمو زاف سقم توصيلو هاجراو مرمرا شامنا كفلي اب كلن زواتات هاجرنا كمون اب سعوديان سودانن بتقلالا بلعلي 400 نقطات كاب شمنتك 17 سنه كو هابيو غازيتنيا للتهاب تماريام نزدالو تصبصاب شام تولى هاجراوي مرمرا شامناي كفلي مالت جنرال اب كلن زوباتات هاجرنان اب سعوديان سودانن كاب شمونتك 17 سنه كوهاب مخانو اب مينستر تمرتي حلافي مزنه هاجراو مرمرا شامناي كفلي اتو هبت اسفها حبيرم ني ارينا بزهابو حبريتا اتو هبتم تي ابوشت هاجر اب 397 ابيت تمرتي زركبن 430 نقطات زكايد مرمرا بحمشت عينات تمرتي مالت قصري انجليز محبراو تمرت زيغنتن سنفلتتن كم زوهاب ابريهم ابنايلو معمت هاجراو مرمرا شامنا كفلي زساتفو استات 40 شمونتن ميتاوي دقان استيزركبهم 56 شحن 550 شمونتن تمهارو مخانم تقيسو دما اب سرع معد تمرت زركبو بمشتاوي كمهارو صنحو كمون ابالات حيلتات مكلخالن اب اغلغلوت تحدثو سنبل زركبو كم زخونو ابريهم ابذا حلف كلتا عمت بسنك كورونا اب جدار رياض هاجراو مرمرا يتخيدن لو محمد كن ككايدي مالتي ابزن تقسكون ابيات تمرتي هاجراو مرمرا نغبو استفدت اسمتون سمزغبو بزحوم 56 شهن 558 56 شهن 558 تمارو ازم تمارو زيهم كا اب 430 معكلات مرمرا خفتنيو كابزم زفتنو تمارو اتن 48 ميتاويت 27 شحن 30 كتنقا دكريسيين تفتنتي استات 15 شح كابزوا ماكل لعل 19 شح كابزوا دبوب استات 11 شح كابزوا غاش بركا لعل 6 شح كابزوا عن سبم 74 ابالات حيلتات من كل خال زركبهم لعل 4 شحن 500 كابزوا سمينا وقيح بحري لعل 750 دما كابزوا دبوب وقيح بحر مخانم زغلص اتو هبتم تغلالا قصري مسناي زحلف عمت كنصاصرن كله ب10 حد ميتاويت كب كم زبله بتوسخي غليصم بزات ساتفتي ناي لو عمت مسني عمي قنا ورادرو كلنا خا ناي 10 حد ميتاويت ابيتاري له بتوسخي اب سعود عرب اب كلت نقطات رياض جدا 320 حدن اب كسلا السودان 16 تفتنتي اللوم زخونه تمهاري ولا تفتانون موبايل حيزو نقاتو افقدل نقحزو كغسغسو مالو مكتال كحبر لهم كخرالهم تخال تعرف حطوتات ورقه حطو له اذا تعرف ورقه حطو انت دا اتشيف اكزامينر تحلف ما كل مرمره بغبو كيرنمون ترى زي كيلو ابير كالوت اتيو زو منشي مقدح خون سلازله بستخاله متن نت تعرف ورقه اعطي كعقبو كخلالو اتصالساي اب زي مرمره كم حلاف ما أكل مرمى أبت أوفيسو كوف كل يكونه مستحق أجستو كاب كلاس نهذا مكوت صار قبل خلاله صنبل مبل سالسان حد نعمتنا تنت إيرترا أب واشنطن دي سي كبابيان حبرات منكسات أمريكا نياتنا ناس حريانا بزبل تيما تأتي نزل حدش مدرخ بزن صوارق تحستو بدمك التبعيلو تبصاوي بتحنا له ميكائيل حدقو كقربوي
اتين سومون مملاتها زغصلت صنبل منبل بالبانديرا ايرترا بماكل كتما الكساندريا فيرجينيا ناغايش تدالو ባህላው መደብን ምዝርጋሕ ንትርጉም ናጽነት ኤርትራ ዝገልጽ በራሪ ጽሑፋትን ኣብ ቀጥሪ ኤምባሲ ኤርትራ ዝተገብረ በሃገራዊ ደርፍታት ዝተሰነየ መደብን ስነ ስርዓት መስቃል ባንዴራን ዑደት በባንዴራ ኤርትራን አርማ ህዝባዊ ግንባርን ዝወቀባ መካይንን ጉዕዞ ብሽክለታን መቀበባል ሽግ በአባላት ሀገራዊ አገልግሎት ከምውን ባህላውን ስነጥበባዊ መሰናዶታት ዘጠቃለለ ነይሩ بزي كازي بعشان شومنتن جنبو تاسات حمش الشح تصانات من سياتن ولدن زتصادفو بسبورتاوي قطماتن غوايلان زتسني ناي من نفاس مدب بعشان شعاتن جنبو دما لعلي كل تشحن حمشينتن زيغاتا زترغبلو وقعو تصنبل تخايدون كما كان لاي تتصنبل لعلي 50 عدومات مالت امباسادرات دبلوماسيات حالفت تكالاتن عروق ايرترا وصاتنياتاتن زترغبلو ببهلاو مغبن مستن زمعرغه انغدوت ناصنه تغيرو أبتا قطامي محاضرتي كفل هاجر فيرجينيا ميريلاندن كنتيباتات كتماتات واشنطن دي سي الكسندريان لما علتنا صنت ايرترا فلطو زب وقعو مجلسينا يوهانا ملختن كلوخن كلو كنتيبا واشنطن دي سي ميريال باوزر سردتو سندما بمجدي وكيلاتا نفصامت قديات امباسي ايرترا اتو برهانه قبريو تركيبو بزي كازي نجغننتن زي تصعادنتن حزبن منغستن ايرترا كمونا وش حيال تصاوتا زتچبط عوتا زنصوارو مدره بكلت ابلات بايتو كتما غريبوم فصامي قديات امباسي ايرترا اتو برهانه قبريو تابز سمعو نتكبار حدر سماتاتن قدامنتات هاغراو مدبات مختن ززخاخر مدره بمسوات استچبط عوتات نمعقابن مدنفعن كله ايرتراوي نقحاتو كبرخن حدنتو كدلدلنا زخاخيرو نزنايلو معامد صنبل كابتناي زحالف عامتات فليزو بلو بزح تساتفت طراي زيكونه بمنسيا زتعاولله منبارو مخانو امباسي ايرترا ناب ايرينا بزلاخو صبصاب افليطوم اب زوا ماكل اب استفلاليه مدايات محبره اغلغلوت تتابع سراح كم تعمه سندات كفلي محبره اغلغلوت ينصر في عميت مسفن زدالوتو زيناو صبصاب دانايت غبري هوت كتقربا أبزوا ماكلا مسفحن من معبال محبراوي أقلقلوتات هدمعي عمامات كم اتسلاسلة وانا دايركتر كفلي محبراوي أقلقلوت كولونيل قبرهانس والدقر كسحاب بيرو عبشان جاتا 291 حدنا من لأتو زوبا 85 تكالات مرتت راي كم زنبرا دحرنات انت بقتا قبرة قزيف وفرقن أبزا اوانزيل علي 300 باتيحن كم زلواز حبرة كولونيل قبرهانس بو منصر تساتا فنتا مهارو كاب وحداتا شحات نابل علي 140 شوعاتن شح كم زبرخة 4 تشعاتن مئتاويت كاب آتوم دمادك أنستيو مخاننا نتيرو كلمة مرتن نبلو نحادا كيلومتري تي ما بعتها 3 كيلومتر ما كلاكا 5 كيلومتر كلاكا 8 كيلومتر زبانا من الواز زوا ماكل مسكالو زبات هذا زاميت كخطريون كلها زحشي ولا بترحق انتري ناسي كاب 30 كيلومتر زنو حيانا حالفين 12 كيلومتر يجن زنو بعلو رحق يقولون لنا خنزارب عين خيلنا نزي اقمت اتخاينتن هنصاتات هنت انيرن تن قطرات نبلونا يزوا ماكل 3 نوسان زواتات قالان في بريخ سرجقا زياتني ناس مرا بزح زارب يكونن ابزحيخون ولا بترحقي دحاني تنزبز حابه تمرتنا ون ابزي اندلوا تناب قطر زلوا كن كسب استوسنه كيلومتر كم زكو ازاي تغيرو بفلاك انا يدقن استو غمز توينيرو نأقلقلوت عنا بزملكة دما أبت زوباك ادمينات انت بتغلالا 14 مدبرات عنا 5 نبرا أبزيك زي خاء حدا موكس هوسبيتال 3 كوماو هوسبيتالات 6 مأكلات عنا 26 مدبرات عنا بتغلالا 36 تكالات عنا تواديدن آمنو تقف أقلقلوت كم زركبات أغيسو أب مسارحيتات عقم سابن قرب مدحانيتنون رؤي عبيت كم التمزقبة قليتهم تراينا هاي منستريت عنا أرمعي قبول بقو قصالنتو استرغاغصه اغلغلوت عنا مهابي كل زيغا خا باباهم كتقملو خيل مشو بايتاخا مفتار كابز تبقيس تاسن غورو زي معرين بلوصن اغلغلوت عنا كله خاني تاي بقو زي ناي اغلغلوت تكالات كله خلالوان دارغا 36 زخنا الله وناتو كومو هوسبيتال شومانتلو زمانو موكس هوسبيتال حانتلا
ማእከል ጥዕና 6 ሎ መደበር ጥዕና 16 እዚ ሕጂ ዝርጋሕዩ ኣብተን ንኡሳን ዞባታት ናይ ገጠሩን ዳርጋ ሰረጃ 7 ትካላት ጥዕና ኣለዋ በሪኽ 3 ቀረባ ምስ ኣስመራ ስለ ዝኾነ ጋላ ነፋኻ 5 ኣሎ ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ዞባ ማእከል ጨናፍር ትምህርቲ ጥዕና ዕዮን ማሕበራዊ ድሕነትን ጸዓትን ጽሬት ኣከባብን ከምኡውን ህዝባዊ ምዝገባ ኣሃዱ መቃብርን ማሕበራዊ ተሃድሶን ይጥርነፍ ናብ ዕለታዊ ጸብጻብ መልከፍቲ ኮቪድ-19 ምስን ሰግር ሎሚ ኣብ መመርመሪ ማእከላት ዞባ ማእከል ብዝተገብረ ናይ ላቦራቶሪ ምርመራታት ኣድራሹ ማይ ተመናይ ዝኾነ ሓደ ዜጋ ብኮሮና ቫይረስ ምልካፉ ተረጋጊጹሎ እዚ ከምዚ እንከሎ ኮሮና ቫይረስ ተረኺቦ ኣብ ሆስፒታል ዞባ ማእከል ተዓቂቡ ክንክን ክግበረሉ ዝጸንሐ ሓደ ዜጋ ሓዊዩ ሎሚ ተፋንዩ በዚ መሰረት ጠቕላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 9766 በፂሕ ኣሎ 9653 ካብዚኦም ሓዊዮም ዝተፋነዉ 103 ብሞት ተፈልዩ 10 ድማ ኣብ ሆስፒታል ተዓቂቦም ክንክን ዝግበረሎም ዘለዉ እዮም ሚኒስትሪ ጥዕና 2 ሰነ 2022 ኣብ ንዞባ ባፅዕ ነፍሰ ጡራት ኣብ ትካል ጥዕና ከም ዝገላገላ ብምግባር መጠን ሞታ ደን ዕሸልን ንምንካይ እትነጥፍ ኮሚቴ ጥዕና ብ31 ግንቦት ቆይማ ወኪል ኤሪና ኢብራሂም ዑመር ንዘዳለዎ ጸብጻብ ያሲን ሳልሕ ከቕርበዩ እዛ ኮሚቴ ኣብ ግዜ ወሊ ዘጋጥም ሓልክታትን ስንክልናን ብምንካይን ተጠቃምነት ነፍሰ ጡራት ኣብ ትካላት ጥዕና ክብምባልን ሞት ኣዴታትን ዕሸላትን ኣብ ምግታእ ኣገዳሲ ኣበርክቶ ከም እትገብር ተፈሊጥሎም ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ኣሃዱ ጥዕና ስድራ ቤትን ኮመን ኣቶ ዘድንግል ጎርጎርዮስ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኮሚቴታት ድሕነት ኣደን ዕሸልን ኣብ ንኡስ ዞባታት ናቕፋ ኣፍዓበት ሽዕብ ፎሮን ጊንዳዕን ከም ዝቆማ ከም ውፅኢቱ ድማ ንቕሓትን ግንዛበን ሕብረተሰብ ኣብ ርእሲ ምብረኹ ብዝሕ ናይተን ጉቡእ ክትትል ቅድምን ድሕርን ሕርሲ ዝገብራን ኣብ ትካላት ጥዕና ዝጋላገላን ኣዴታት እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ገሊጹ መድመይቲ ልዑል ጸቕጢ ደም ዕጉት ሕርሲ ረኽስን ካልእን ገለ ካብቶም ጠንቂ ሞት ኣብ ትካላት ጥዕና ዘይሓርሰ ኣዴታት ከም ዝኾነ ጠቐሰ ሓላፊ ፕሮግራም ጥዕና ፍርያምነት ኣቶ ሙሳ ኑሩ ሕሴን ቦጎኑ ኣብ ምህናጽ መጸበይ ነፍሰ ጡራት ተጠቃምነት ኣዴታት ኣብ ትካላት ጥዕና ከምኡውን ምዝውታር ውልቃውን ከባቢያውን ጽሬትን ካልእን ዘተኮረ ኣስተምህሮን ጎስጓሳትን ምክያድ ወሳኒ ከም ዝኾነ ብምጥቃስ ተራ ኮሚቴ ድሕነት ኣደን ዕሸልን ብቐሊል ከም ዘይጥመት ኣብርዩ ኣብቲ ኣጋጣሚ ዝተሳተፉ ዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖትን ኣብ ዝሃቦ ርእቶ ተጠቃምነት ትካላት ጥዕና ትሑት ኣብ ዝነበረሉ ብርክት ዝበላ ኣዴታትን ዕሸላትን ይሞቱ ምንባሮም ብምዝካር ሙቃም ኮሚቴ ድሕነት ኣደን ዕሸልን ኣገዳስነቱ ተገንዚቦም ንምዕዋቱ ኣብ ዝግበር ጻዕሪ ምስ ኩሎም ኣካላት ብውህደት ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ኣካያዲ ስራሕ መምሕዳር ከተማ ባጽዕ ኣቶ ተወልደ ተስፋዝጊ ኣብ ዘስማዕ ቃል ብሰንኪ ድሩ ታፍልጦን ንቕሓትን ዘይጥጡሕ ጽርግያን ኣብ ርሑቕ ከባቢታት ንዝነብራ ነፍሰ ጡራት ዘጋጥም ጸገማት ቀሊል ከም ዘይኮነ ብምብራህ ኣገዳስነት ወለንተኛታት ጥዕና ዓዲ ኣብ ፕሮግራም ድሕነት ኣደ ኣገዳሲ ስለ ዝኾነ ኣብቲ ዝድለ ደረጃ ንምብጻሕ ኣብ ዝሰላሰል ንጥፈታት መተሕብባር መምሕዳር ከተማ ከም ዘይፍለዮም ኣረጋጊጹ እዚ خبركم ተኸታተልቲ ዝስዕብ ሃገራዊ ዜናታት ሃገራት ወሽመጥ ዓረብ ምስምስ ኩናት ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያን ቤላሩስን ዝተወሰነ ዘይሕጋዊ በይናዊ እገዳታት ሃገራት ምዕራብ ከም ዘይጽምበርኦ ኣፍሊጠን እዚ ዝተሓበረ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ ትማሊ ሓደ ሰነ ኣብ ከተማ ሪያድ ምስ መዛኑ ሰብ መዚ ኣባል ሃገራት ቤት ምኽሪ ምትሕብባር ሃገራት ወሽመጥ ዓረብ ኣብ ዘካየዶ ርክብ እዩ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ስዑድያ ልዑል ፈይሰል ቢን ፋራሕ አልሳዑድ ኣብ ዝሃቦ መግለጺ ሃገራት ወሽመጥ ኣብ ጉዳይ ኩናት ዩክሬን ዘለዎን መርገጺ ሓደ ምዃኑ እንተኾነ ግን እቲ ግጭት ኣብ ምርግጋጽ ኣህጉራዊ ቀረብ መግቢ ፈጢርዎ ዘሎ ኣሉታዊ ሳዕቤናት ከም ዘሻቕለን ሓቢሩ ሃገራት ወሽመጥ ኣብ ጉዳይ ኩናት ዩክሬን ዘለዎን መርገጺ ዘነጽራ ዘለዋ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ኣብ ስዑድያ ዑደት ክፍጽም ወጢኑ ከም ዘሎ ኣብ ዝቃላሓሉ ዘሎ እዩ ፕሬዚደንት ባይደን ኣብ ዑደቱ ሃገራት ወሽመጥ ዓረብ ኣብቲ ሃገራት ምዕራብ ኣብ ልዕሊ ሩስያ ዝወስዶ ዘለዋ በይናዊ ስጉምትታት ክሳተፋ ከምኡውን እቲ በይናዊ እገዳታት ዝጠንቁ ኣብ ኣህጉራዊ ዕዳጋታት ተኸሲቱ ዘሎ ሕፅረት ቀረብ ነዳድን ባህርያዊ ጋዝን ዝፈጥሮ ናህሪ ዋጋ ንምፍኻስ ሃገራት ወሽመጥ ዓረብ መጠን ፍርያትን ከዕብያት ጸቕጢ ንምፍጣር ዝዓለመ ምዃኑ እዮም ተንተንቲ ህሉ ኩነታት ዝገልጹ
ወታደራዊ መንግስቲ ጊኒ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ ምትእትታው ካብ ምግባር ክሕየብ ፀዊዑ እቲ መንግስቲ ጸጥታ ንምስፋና በሃገሩ ሰላማዊ ሰልፍታት ከይካየድ ካብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ምእጋዱ ዝፍለጥ ኮይኑ ሕብራት ሃገራት እቲ እገዳ ክለዓል ጻውዒት ከም ዘቕረበ እዩ ዝግለጽ ዘሎ እቲ ውሳነን ካልኦት ወገናት ከም ዘይምልከት ዝጠቐሰ መንግስቲ ጊኒ ነቲ ካብቲ ሕብረት ዝቐርበሉ ዘሎ ጻውዒት ነጺግዎ ኣሎ ወታደራዊ መንግስቲ ጊኒ ኣብ ሓጺር እዋን ምርጫ ከካይድ ኣቐዲሙ ካብቲ ሕብረት ንዝቐረበሉ ጻውዒት ከም ዝነጸጎ ይዝከር እቲ መንግስቲ ድሕሪ 3 ዓመታት ምርጫ ከም ዘካይድ ኣብ ዝሓለፈ ቀረባ ግዜ ምሕባሩ ይዝከር ወታደራዊ መንግስቲ ጊኒ ኣብ መስከረም 2021 ብዕልዋ ስልጣን ድሕሪ መሓዙ ነታ ሃገር የመሓድር ከም ዘሎ ይፍለጥ ፕሬዚደንት ቱርኪ ሬሲፕ ጠይብ ኤርዶጋን ምስ ግሪክ ዘሎ ፍልይ ንምጽባብ ክካየድ ዝጸንሐ ዝርብ ናይ ምውንዛፍ ስጉምቲ ወሲዱ ፕሬዚደንት ኤርዶጋን ትማሊ ሓደ ሰነ ንላዕለዎት ሰመዝ ዝሃገሩ ኣብ ዝሃቦ መግለጺ ንግሪክ ብትሕሰት ክልል ኣየር ሃገሩ ብምኽሳስ ነቲ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ናይ ላዕለዎት ሰመዝ ዝርክብ ብምክያድ ፍልያትን ንምጽባብ ዝተመስረተ ናይ ክልታዊ ምትሕባር መድረኽ ከም ዝሰረዞ ኣፍሊጡ ኣሎ እዚ ሓድሽ ኩነታት ድሕሪ 5 ዓመታት ዝቐጸለ ምትፍናን ክልቴን ሃገራት ዘለዎን ፍልያት ብምጽባብ ዝምድነን ንምምሕያሽን ተስፋ ዝተነብሮ ዲፕሎማስያዊ ዘተ ካብ ዝሓለፈ ዓመት ከካይዳ ድሕሪ ምጽንሐን እዩ ዝኽሰት ዘሎ ቱርኪ ካብ ኣሜሪካ ክሽምተን ወጢና ዘላ ዘመናውያን ነፈርቲ ኩናት F-16 ንምጉንዳብ ቀዳማይ ሚኒስተር ግሪክ ክሪያኮስ ሚቲያኪስ ጻዕርታት የካይድ ከም ዘሎ መንግስቲ ቱርኪ ምኽሳሱ ይዝከር ቀዳማይ ሚኒስተር ሚቲያኮስ ብወገኑ ቱርኪ ንሃገሩን ኤውሮፓን ኣስጋእ ዝኾነ ተኸታኺ ስጉምትታት ትወስድ ከም ዘላ ይከሲሱ ቱርክን ግሪክን እጀታን ዳህሳስ ባህርያዊ ጸጋታትን ማእከላይ ባሕሪ ብዝርከቦ ጂኦፖለቲካዊ ጉዳያት ናብ ወታደራዊ ረጽሚ ከይበጽሓ ከም ዘስግእ እዩ ዝግለጽ ቱርኪ ኣብ ሰሜናዊት ሶርያ ከተካየደ ወጢና ዘላ ወታደራዊ ስርሒት ሽበራውያን ንምድምሳስ ዝዓለመ ምዃኑ ገሊጻ ፕሬዚደንት ጣይብ ኤርዶጋን እቲ ስርሒት ኣብ ትሕቲ ቁፅፅር ኩርዳውያን ዕጡቃት ንዘለዋ ክልተ ከተማታት ናፃ ንምውፃእ ከም ዝኾነት ማሊ ሓደ ሰነ ኣፍሊጡ ቱርኪ እቶም ሽበራውያን እትብሎም ዕጡቃት ኣብ መሬታ ምስ ዝንቀሳቐሱ ዕጡቃት ሰራሕተኛታት ኩርዲስታን ማለት PKK ጥቡቕ ምትእሳር ከም ዘለዎም እያ ትሕብር እቲ ወታደራዊ ስርሒት ምስ ሶርያ ኣብ ዘዳውባ ከባቢታት 30 ኪሎ ሜትር ካብ ውግእ ነፃ ዝኾነ ዞባ ኣብ ምምስራት ተርኡ ልዑል ምዃኑ እውን ቱርኪ ፍሊጣ ኣላ ይኹን እምበር እቲ ገና መዓስ ከም ዝጅምር ዘይተሓበረ ወታደራዊ ስርሒት ኣብቲ ከባቢ ንዘሎ ጸጥታውን ወታደራውን ቅልውላው መሊሱ ከየጋድዶ ሓያሎ ወገናት ስጋኣቶም ይገልጹ ቱርኪ ኣብ ሰሜናዊ ሸነኽ ሶርያ ካብ 2016 3 ግዜ ወታደራዊ ስርሒታት ከም ዘካየደት ጸብጻባት የረዱ ግዳማዊ ወታደራዊ ምትእትታው ቀንዲ ጠንቂ ናይቲ ኣብ ሶርያ ተፈጢሩ ዘሎ ቅልውላው ምዃኑ ይጥቀስ ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዋንነት ብሕታዊ ብረት ብዝጠንቁ መጥቃዕትታት ሰብኣዊ ክሳራታትን ጸጥታዊ ስጋኣትን ከም ዝዓረገ ተገሊጹ እዚ ዝተሓበረ ትማሊ ሓደ ሰነ ኣብ ከተማ ቱልሳ ኦክላሃማ ሓደ ዕጡቕ ኣብ ውሽጢ ሓደ ትካል ጥዕና ብዘካየዶ መጥቃዕቲ 4 ሰባት ድሕሪ ምቕታሉ እዩ ነቲ መጥቃዕቲ ዝፈጸመ ጥርጥር ብሓይልታት ጸጥታ ብዝተተኮሰ ጠያይቲ ብኸቢድ ቆሲሉ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ ሰመዝ ጸጥታ ገሊጾም እቲ ፍጻሜ መቐጸልታ ናይቲ ኣብ ዝተፈላለያ ኩርናዓት ኣሜሪካ ዝፍጸም ዋንነት ብሕታዊ ብረት ዝመንቀል እዩ መጥቃዕትታት ምዃን እዮም ተንተንቲ ዝገልጹ እዚ መጥቃዕቲ ነቲ ብ24 ግንቦት ኣብ ክፍለ ሃገር ቴክሳስ ኣብ ናይ መባእታ ደረጃ ቤት ትምህርቲ ዝተፈጸመን መብዛሕትኦም ህፃናት ዝኾኑ 21 ሰባት ዝተቐትሉልን መጥቃዕቲ ስዒቡ እዩ ዝካየድ ዘሎ ሓያሎ ዜጋታት ኣሜሪካ መንግስቲ መጥቃዕትታት ፎኪስ ብረት ንምግታእ ስጉምቲ ብዘይምውሳዱ ቅሬቶኦም ክገልጹ ምጽንሖም ይፍለጥ ኣብ ኣሜሪካ ኣብዚ ዓመት እዚ ጥራይ ልዕሊ 200 መጥቃዕትታት ፎኪስ ብረት ከም ተፈጸመ ብሰንኩ ድማ ልዕሊ 140 ሰባት ከም ተቐትሉ ዝጠቐሱ ጸብጻባት መንግስቲ ፈጸምቱ ንምሓዝ ስርሒት ካብ ምውዳብ ሓሊፉ ዝወሰዶ ስጉምትታት ከም ዘየለዮም ዝሕብሩ ትማሊ ሓደ ሰነ ኣብ ደቡባዊ ወሰናስን ሰላማዊ ውቅያኖስ ናይ ሜክሲኮ ዝበጽሐ ህወብላዊ ማዕበል ኣጋታ ብዘሳዕቡ ሓደጋታት ዕለቕልቕን ምህማም መሬትን ሰብኣውን ንዋታውን ዕንወት ወሪዱ በቲ ባህርያዊ ሓደጋታት ብውሕዱ 11 ሰባት ከም ዝሞቱ 33 ድማ ዳሃዮም ጠፊኡ ከም ዘሎ ጸብጻባት ሓቢሮም ኣብ ልዕሊ ኣባይትን ካልእ ትሕተ ቅርጽን ብዝወረደ ዕንወት ኣማይት ነበርቲ ብዘይ መጽለሊ ከም ዝተረፉ ዝሓበሩ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ሜክሲኮ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ስርሐን ከቋርጻ ተገዲደን ከም ዘሎ ኣፍሊጦም እቲ ህወብላዊ ማዕበል ገና ስለ ዘይሓደ ኩሉ መዳያዊ ክሳራታት ክውስኽ ከም ዝኽእል ይእመት ኣሎ
تمال حدا سنة عب دوباو معرب تشاينا بستغسته 6.1 ريكتر من قطقات مدري سباون نواتاون كسراتات وريدو بسنكتي عب عوراجا سيچوان زقاتمه تفطراو حدقا بوحدو 4 سبات كم زموتون لعلي 4 كالوت كم زقسولن سمز سرحيت مدحان هيوت تشاينا حبيروم زيكازي بتي من قطقات عب تحت قرص بحفشا بايت دما بفلاي كبيد عنوات كم زورده تم سمز قليصوم دحرتي قداماي من قطقات حايلو دحر من قطقات كم سعابيوم صبصبات زتقسون عب سميناو مبرق برازيل برتوع زناب بزسعب حركات علقلقن مهمة مريتن نايز موت صبات قصري 100 كم زبصحه نسبة سلطان تهاجر بمتقاس مع كان زينا قالحين بتي بحريا وحركة على 14 دهيم كم زطفه زغلطتهم سمزي قطر موتات كزايد كم زخلا ميتم باشعه زغصر سبات بتي تفطروا حركة كاب محدروم كم تمزابلو زحبرو صبصبات تهاجر بتي علقلق نستخردون مجبن قال مسرتاو طلبات المقرب صارتات يكايد كم زلو ارديوم منجس برازيل قديات مدقافن نمردان زوعل 310 مليون دولار سليعلو بسنك تحرقا عب 24 كتماتات كفلا هاجر بيرنامبوكو ناي متنقق تحرقا كم تاوي جايز حبار ازي عب وسناسن اتلانتيكا وكيانس تغشي زلو برتوع زناب زسعب حرقاتات عب برازيل عب زحالفة حموش توارح كبير سباون نواتوان قرات زورده رابعي تمسسال بحريا وحرقا مخانيوم صبصبات ميترولوجي زغلصون زخبركم تخطاطلتين لو ما حامس كلتا سنة مش هستدالو زينا مسنادو نمزام هرستاتو هاجراو مرمرة شامناي كفري كاب الشمونتك 17 سنة كوهابي صنبلنا تنات اب واشنطن دي سن كبابيان بالعد مكات خبيرون لومي بستقبر مرمراتات حدا زيقا بكورونا فيروس ملكافو فرقاقات سنكولا حدا دما تفانيو هاجرات وشمت عرب قبل الروسيان بيلاروس نستوى السنة زي حقاو بيناو اقراتات كم زيت سنبر افريتان جيني ودو حورات هاجرات ابوشتاو قدات هاجرا متتاو كمقبار كحية تسويعا بريزيدنت تركي ريسيب طيب اردوغان مسقريخ كاز صنح زرب نايمو زاف سقنتي وسيدون زي خبركم تخطاطلتي زينا تفتصموا السلام